جس لے سٹیل نے مڈل آلے جیڑے پلر ہیں، بنائے سن، فیر آخری جیڑا پلر ہے، اس نی بیس جیڑی ہے، اس نیاں پائل کیپاں بنائیاں سن، فیر اس کی جناب چوڑا کیتا، فیر بڑا کیتا۔ تے تکو اج کس لیول پر ہے اور اس نے اوپر تک ان کی اجا سٹرکچر بنتا ہوا ہے۔ اور اسے طرح یہ باکس ٹائپ جیڑا نا اگے چلنا جاسی۔ اور اینڈ اپروں تساں تکو ہاں، ایسے کا اپروں تساں کی ویو چ نظر اچھنا ہوسی، جیڑا پہلا سٹیپ ہے، جیڑی اس نی باٹم بنائی سی، او تکو اینڈ آلی سائیڈ اپروں نا۔ اور اسے طرح یہ سٹیپ وائز جیڑا نا اگے چلنا جاسی۔ جیسے جیسے یہ سٹیپ اگے جانا جاسی نا، انشاءاللہ تساں کی بیس آلی سائیڈ اپروں اس نا ویو کراساں، کیونکہ فیر اس نی جیڑی اصل لک ہے نا، اس نا تکنے نا فیر مزہ آسی۔ جناب، دوواں سائیڈاں اپروں جس لے اس نا فاصلہ کم ہونا شروع ہویا، تے فیر تساں کی انشاءاللہ اس نا رزلٹ نظر ایسی۔ او جگہ ہے جس جگہ اپروں اے بننا سٹارٹ ہویا سی۔ اے جیڑا پلر ہے نا، اے پرانا پلر ہے، ٹھیک ہے۔ اس پلر تو اوپر تکن لگے ہوساں، اے دوسرا بیم جیڑا بنتا ہوا ہے، اور اس تو لئی کے نا تے اے پورا جیڑا حصہ ہے، اے اینڈ تک اے سارا نواں بنتا ہوا ہے۔ اور اس پلر کی جیڑا مضبوط کرنے نا مقصد اے سی کہ مڈل آلا جیڑا حصہ ہے نا، او جو جو اگے جانا جاسی، تے اس نے جیڑا آخری پلر ہے نا، اس سائیڈ نا وی اور اس سائیڈ نا وی سارا وزن انہاں دوواں پر ہوسی۔ اس وجہ تو اس نی مضبوطی اور اس نی چوڑائی، اس نی موٹائی، اس نی بیس، اس نے اپر جیڑا وہ پورا سال ورک رہیا ہوا ہے۔ اے جیڑا 40 میٹر نا تساں کی سٹرکچر نظر آئی رہیا نا، اس نے وچوں جس لے اس نے اگے تقریباً پانچ تو چھ سٹیپ اگے ہوئی جاسن نا، فیر اس نا بیلنس جیڑا نا او برقرار رکھنے واسطے۔ اے سامنے ہن تساں تکن لگے ہو جناب، اسلام گڑھ سائیڈ۔ کیسا لگی رہیا ویو تکو ہاں۔ اس نی فرنٹ لک تکو کیا جی بنتی ہے۔ جی جناب، ہن تساں تکن لگے ہو ساڑی میرپور سائیڈ۔ تکو ہاں جناب، اس نا ویو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب، ٹائٹل تے تھمبنیل تکی کے تساں کی اندازہ ہوئی گیا ہوسی کہ اج جناب بڑا سپیشل ولاگ ہے۔ بالکل جناب، ویسے تساں روٹین وچ تے ساری اپڈیٹ تکنے ہو نا، ٹاپ آلی سائیڈ اپروں یا باقی سائیڈ اپروں تساں کی پانیاں نا ویو تکائی نا، لیکن بہت دیہاڑے ہوئی گئے سن تے جناب اج تساں کی میں لئی کے جائی رہیا بوٹ وچ رٹھوعہ ہریام برج ورکنگ سائیڈ جیڑی ہے نا، اس نے دوواں سائیڈاں تساں کی تکاساں انشاءاللہ، اسلام گڑھ سائیڈ بھی اور میرپور سائیڈ بھی۔ انشاءاللہ تساں کی بہت زیادہ مزہ آسی۔ تے اچھو ہن جلنے آں، بوٹا چ بہنے آں۔ ویسے تساں کی سپیڈ بوٹ جیڑا ہے او تے بہت سپیڈ ہونی ہے، لیکن ہے کہ جیڑی نارمل بوٹ ہے نا، جیڑی تساں تکن لگے ہوئے ہو، اس نے وچ جلساں کیونکہ اس نی جیڑا سپیڈ جیڑی ہے نا سلو ہونی ہے اور صحیح جیڑا بندہ تکی سکنا ہے۔ اور باقی جیڑی انفارمیشن ہے او بھی تساں نال شیئر کرساں۔ بالکل جناب ورکنگ سائیڈ پر جائی کے تے جانے نا سفر بھی جناب ہوسی اور واپسی بھی انشاءاللہ تساں کی اتھے تک ویو تکاساں۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، اے تکو ہن مچھوا جائی رہیا وے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بہت دیہاڑیاں بعد اج اس مچھوے چ سفر کرن لگے آں۔ بسم اللہ۔ درمیان چ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی جناب، سپیشل ویو رٹھوعہ ہریام برج نا۔ تکو ہاں جناب، ساڑا سفر جیڑا نا، او سٹارٹ ہوئی گیا وے۔ اج تساں کی رٹھوعہ ہریام برج نی باہرلی سائیڈ اپر تساں کی ویو کراساں، اور جیڑا گینٹری ورک ہویا نا دوواں سائیڈاں پر، او تساں تکسو۔ آہستہ آہستہ اساں اپنے پروجیکٹ نے کول جائی رہے ہاں۔ کیسا لگی رہیا جناب؟ تساں لازمی کمنٹ کری کے بانا وا، مکی تاں بہت مزہ آئی رہیا وا، بہت انجوائے کری رہیا وا۔ کیونکہ اس بوٹ اپر ہے کہ اس طرح سپیڈ سلو ہے نا، تاں بندہ صحیح انجوائے کرنا وا۔ جیڑی دوسری سپیڈ بوٹ ہے نا، او بہت تیزی نال جانی ہے۔ اس وجہ تو میں سوچیا کہ اج جناب اس نے چ بہی کے تساں کی سیر کرانے آں، منگلا ڈیم نی وی اور اپنے پروجیکٹ نی وی۔ آہستہ آہستہ اساں میرپور سائیڈ نے بالکل برابر اچھنے لے آں۔ جس جگہ پر کنٹینر پے نا، اس نے برابر ہن آئی گئے آں۔ بہت سفر ہے ویسے، کافی ٹائم ہوئی گیا اساں کی چلنے آں۔ امید کرنا کہ تساں کی اے سفر جیڑا نا بہت پسند آئی رہیا ہوسی اور تساں وی اسے طرح انجوائے کری رہے ہوسو جس طرح میں کری رہیا۔ میں سوچیا کہ تساں روزانہ کنکریٹ پروسیس اور سریے نا کم تکی تکی بور ہوئی گئے ہوسو، تاں تساں کی تھوڑا جہا ڈفرنٹ ویو کرائیے۔ کیا خیال ہے؟ تھوڑا تاکہ تساں تھوڑے فریش ہوئی جاؤ۔ اے جناب تساں تکن لگے ہو میرپور سائیڈ نا ویو۔ اے سامنے ہن تساں تکن لگے ہو جناب، اسلام گڑھ سائیڈ۔ کیسا لگی رہیا ویو تکو ہاں۔ اس نی فرنٹ لک تکو کیا جی بنتی ہے۔ جس طرح کہ تساں کی پتہ ہے نا کہ اسلام گڑھ سائیڈ پر جیڑا پہلا سٹیپ ہے نا گینتری نا، او مکمل ہوئی گیا ہوا ہے اور تکو اس نا فرنٹ لک اور اسے طرح یہ گینتری ورک جیڑا ہے ہن نیکسٹ سٹیپ وچ اگے داخل ہوسی۔ اس ویلے وی لیبر کم کری رہی ہے اور جیڑا بڑا بیم بنایا سی نا 40 میٹر نا، اس نے اندروں ہن شٹرنگ جیڑا نا او لان لگے ہوئے نے۔ اور اس نی سائیڈاں نی جیڑی شٹرنگ ہے او وی لاسن۔ یہ بڑا خوبصورت جا ویو تساں تکی رہے ہو جناب، رٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ نا۔ کیونکہ پانی جیڑا نا او تے سٹل اپنی جگہ پر موجود ہے اور یہ مڈل نا ایریا ہے، جس جگہ پر نالا ہونا نا، اس جگہ پر میں اس لے موجود ہاں اور اتھوں میں کھلی کے تساں کی سارا ویو دسی رہیا ہاں۔ تکنے سو آہستہ آہستہ ہن سائیڈ ویو جیڑا نا نظر آئی رہیا ہوئے، تقریباً پورا جیڑا پل ہے نا، اس سائیڈ نا جیڑا حصہ ہے، تساں کی نظر اچھنا ہوسی بالکل اینڈ تک۔ بہت خوبصورت ویو۔ جی جناب، ہن تساں تکن لگے ہو ساڑی میرپور سائیڈ۔ تکو ہاں جناب، اس نا ویو۔ ہن میں بھائی ہوراں کی آخیا ہویا ہے، تے میں کہیا ادھروں صحیح ویو نظر نہیں اچھنا پیا، تے او انہیں بوٹ پھیری کے نا، تے دوسری سائیڈ لئی کے جائی رہے، تاکہ میرپور والی سائیڈ ہے نا بالکل واضح تساں کی نظر اچھے، جس طرح اے سائیڈ نظر اچھنی پئی ہے۔ اے تکو ہاں۔ اے ہے جناب اسلام گڑھ سائیڈ، اور ادھر تکو ہن جناب، یس، ہن تساں کی بالکل واضح نظر اچھنا ہوسی، اے تکو ہاں۔ اور اتھوں پورا جناب برج ہے نا جیڑا سٹارٹنگ تو لے کے اتھا تک تساں کی بالکل واضح نظر اچھنا پیا۔ جی جناب، تے اتھوں اگر تکی کے نا ویو تساں کی تے پرانے دن یاد اچھنے ہوسن کہ جس لے سٹیل نے مڈل والے جیڑے پلر نے بنائے سن، پھر آخری جیڑا پلر ہے، اس نی بیس جیڑی ہے، اس نیاں پائل کیپاں بنائیاں سن، پھر اس کی جناب چوڑا کیتا، پھر بڑا کیتا۔ تے تکو اج کس لیول پر ہے اور اس نے اوپر تک ہن کی جا سٹرکچر بنتا ہوا ہے۔ اور اسے طرح یہ باکس ٹائپ جیڑا نا اگے چلنا جاسی۔ اور اینڈ اپروں تساں تکو ہاں، ایسے کا اپروں تساں کی ویو چ نظر اچھنا ہوسی، جیڑا پہلا سٹیپ ہے، جیڑی اس نی باٹم بنائی سی، او تکو اینڈ والی سائیڈ اپروں نا اوپر چکی ہوئی ہے۔ اتھوں تساں کی اندازہ ہونا سی، جیڑا میں تساں کی نقشہ دسیا سی نا کہ اے ہن آہستہ آہستہ اس سائیڈ اپروں ہور مزید جیڑا نا او چکن ہونی رہسی۔ سٹارٹنگ وچ جیڑا نا اے 5 میٹر ہے، لیکن آہستہ آہستہ جس لے مڈل وچ جاسی نا، اس سائیڈ اپروں ادھر اچھسی تاں مڈل وچ جیڑا اے 3 میٹر رہی جاسی، جس لے اس کی بالکل ٹچ کرسن۔ اور اس جگہ اپروں تکو تساں کہ پہلا جیڑا سٹیپ ہے نا، اس نے وچ ہی اس کی جیڑا اینڈ ہے نا، او چائی چھوڑیا ہوا ہے اگوں۔ اور اسے طرح نیکسٹ جیڑی شیپ ہوسی، اس نے جس کی مزید اوپر چاسن، اور اس طرح کرنے کرنے جیڑی اس نی ایکچوئل جیڑی شیپ ہے نا، جیڑی میں تساں نال شیئر کیتی سی، اوہ جی شیپ جناب اس نی تیار ہوسی۔ جس لے مڈل وچ جیڑا اس نے 32 سٹیپ جیڑے مکمل ہوسن نا، تاں پھر اس نی جیڑی او شیپ ہوسی۔ اسلام گڑھ سائیڈ پر بھی جس طرح کہ پتہ تساں کی ایک سٹیپ جیڑا مکمل ہوئی گیا ہوا ہے، اور اس میرپور سائیڈ پر بھی جناب ایک سٹیپ مکمل ہوئی گیا، اور 15 15 سٹیپ جیڑے نا او مزید رہی گئے، اور انشاءاللہ پھر جیڑا نا اے مڈل والا حصہ بالکل جڑی جاسی۔ تے جس لے جڑی گیا نا، تے پھر بھی انشاءاللہ تساں کی بوٹا چ بہی گیا نا، اتھوں ویو کراساں کہ جناب اے تکو جیڑا 160 میٹر ہے نا، اے بنی گیا ہوا ہے۔ امید کرنا کہ تساں کی اج نا ویو تساں کی بہت زیادہ پسند آیا ہوسی۔ اور جس طرح میں سیم لائک اس نی ڈیزائننگ دسی سی نا، اسے طرح اے برج جیڑا ہے او تیار ہوئی رہیا ہے، اور فرسٹ سٹیپ تو ہی جناب اس نی شیپ جیڑی ہے نا اسے طرح بنن لگی ہوئی ہے۔ باقی اس نے اندروں جیڑا نا او اساں لاسٹ نائٹ تکیا سی، اس نے اندر بھی جیڑا نا بلب لائے سن، اور اندر والی سائیڈ اپر شٹرنگ جیڑی ہے نا اس نی ساری لئی جاسی، اور پھر سائیڈاں نی جیڑی شٹرنگ ہے نا اے بھی ساری لئی جاسی۔ اور جس لے اس نی فائنل لک بنسی نا، تے پھر جیڑا نا بالکل اس نی جیڑی ایکچوئل لک ہے نا او نکلی ایسی۔ اور اس سائیڈ اپر تکنے پے او جیڑا تساں کی میں اکثر پکچر بھی لانا ہونا تھمب نیل پر، اے سائیڈ جیڑی ہے نا باکس اس نا اے پورا مکمل ہوئی گیا ہوا ہے۔ اور اسے طرح اے سٹیپ وائز جیڑا نا اگے چلنا جاسی، جیسے جیسے اے سٹیپ اگے جانا جاسی نا، انشاءاللہ تساں کی بیس والی سائیڈ اپروں اس نا ویو کراساں، کیونکہ پھر اس نی جیڑی اصل لک ہے نا، اس نا تکنے نا پھر مزہ آسی۔ ہن اے تکو ایک سٹیپ اگے گیا نا، اور جس طرح تھوڑا جہا ایک دو تین سٹیپ اگے ہور گئے نا، تاں پھر اس نی جیڑی ہے نا او فائنل لک جیڑی ہے نا او نظر اچھسی۔ اور تکنے آلیاں کی بھی پتہ چلسی کہ جناب رٹھوعہ ہریام برج جیڑا ہن بنی رہیا ہے۔ کیونکہ اتنا ٹائم پہلے تو اکثر بندے نے یہ میسج اچھنے سن کہ جناب اے تاں اجے تک اسے جگہ پر ہی کرنے پے، اے بننا بھی ہے پیا یا کو نہیں بننا پیا۔ لیکن انشاءاللہ جیڑا نا بہت جلد تساں کی اس نے اپر جیڑا نا ایکٹیویٹی نظر اچھسی کہ اے جناب دوواں سائیڈاں پر جس لے اس نا فاصلہ کم ہونا شروع ہویا تو پھر تساں کی انشاءاللہ اس نا رزلٹ نظر اچھسی۔ اے جناب سپیشل ولاگ میں تساں واسطے اج بنائی رہیا واں منگلا ڈیم نے اندروں، اور تساں کی جناب سیر بھی کرائی ہے منگلا ڈیم نی، اور تساں کی اس نا جناب باہر والی سائیڈ پر اس نی لک ہے جیڑی او بھی تساں کی دسی ہے۔ اور انشاءاللہ واپسی پر پھر تساں کی جناب اس نا ویو تکاساں کہ جیڑا نا اینڈ تک جانے تک انشاءاللہ تساں اس نا ویو تکسو، تساں کی بہت زبردست لگسی۔ او جگہ ہے جس جگہ پروں اے بننا سٹارٹ ہویا سی۔ اے جیڑا پلر ہے نا، اے پرانا پلر ہے، ٹھیک ہے۔ اس پلر تو اوپر تکن لگے ہوساں، اے دوسرا بیم جیڑا بنتا ہوا ہے، اور اس تو لئی کے نا تے اے پورا جیڑا حصہ ہے، اے اینڈ تک اے سارا نواں بنتا ہوئے۔ اور اس پلر کی جڑا مضبوط کرنے نا مقصد اے سی کہ مڈل والا جڑا حصہ ہے نا، او جو جو اگے جانا جاسی، تے اس نے جڑا آخری پلر ہے نا، اس سائیڈ نا وی اور اس سائیڈ نا وی سارا وزن انہاں دوواں پر ہوسی۔ اس وجہ تو اس نی مضبوطی اور اس نی چوڑائی، اس نی موٹائی، اس نی بیس، اس نے اپر جڑا ورک رہیا ہوا ہے۔ اور باقی ہے کہ تساں کی اے وی میں ڈرائنگ وچ وی میں سمجھایا سی، جڑا ماڑا سپیشل ولاگ سی، کہ اے جڑا 40 میٹر نا تساں کی سٹرکچر نظر آئی رہیا نا، اس نے وچوں جس لے اس نے اگے تقریباً پانچ تو چھ سٹیپ اگے ہوئی جاسن نا، فیر اس نا بیلنس جڑا نا او برقرار رکھنے واسطے اس نے وچوں جڑا 20 میٹر ہے نا، اس نے اندر جڑا وے نا اس نی بھرائی شروع کرسن۔ جڑے اپروں ٹاپ اپروں دو ہول رکھے ہوئے نا، انہاں نے ذریعے اس نے اندر بہوں ہیوی جڑے پتھر ہن او وی پیسن اور اس نے اندر کنکریٹ پیسی، تاکہ اے جڑا پچھلی سائیڈ ہے نا ادھروں بیٹھی رہے اور مڈل وچ جڑا وے نا اس نا بیلنس جڑا وے او برابر رہے۔ جی جناب، ہن جڑا ساڑا واپسی نا سفر ہے نا، او شروع ہوئی گیا وے۔ اے تکو، یہ اسلام گڑھ سائیڈ، بائے بائے۔ جی جناب، تے واپس اساں پہنچی آئے آں کنارے پر۔ تکو ہاں کتنی خوبصورت جگہ پر کشتی لینڈ ہوئی ہے۔ اے سامنے تکو ہاں کیا بنتے آوے، اے تکو۔ ایس جگہ پر پہنچی آئے آں۔ اچھا، ہن باہر جلی کے تساں کی تے فیر گڈ بائے کرنے آں۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کر رہا کہ تساں کی پسند آیا ہوسی۔ منگلا ڈیم نی جڑی سیر ہے نا، اس کی وی تساں انجوائے کیتا ہوسی۔ اور باقی جناب ورکنگ سائیڈ پر تساں کی ساری ڈیٹیل دتی ہے، اور اس لے کیا جا ویو ہے ورکنگ سائیڈ نا۔ انشاءاللہ جڑا نا کوشش کرساں کہ کچھ دناں نے گیپ تو بعد جیسے ہی گینٹری ورک جڑا نیکسٹ سٹیپ ہی جاسی نا، تاں تساں کی سائیڈ اپروں اگین ویو تکاساں۔ تے اے سی کہ بہت دیہاڑے ہوئی گئے سن، تساں کی جڑا نا ورکنگ نی جڑی ہے نا، او ساری اپڈیٹ دینا ساں۔ تے میں کہیا تھوڑا جہا فریش ہوئی جان ماڑے جڑے ویورز ہیں، ماڑی یوٹیوب فیملی ہے۔ تے اسے نال میکی اجازت دیو، چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو، بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔